يا أيها الذين آمنوا لا تخونوا الله والرسول۔ اے ہما کساں کہ شما ایمان آرتا، خیانت مکنے اللہ ءِ اور خیانت مکنے رسول اللہ ءِ۔ وتخونوا أماناتكم، و خیانت مکنے وتی امانتانی تہا۔ وأنتم تعلمون، و حالانکہ شمارا معلوم ایں کہ خیانت یک باز خرابیں چیزے۔ واعلموا أنما أموالكم وأولادكم فتنة۔ اور شری ءَ اے ہبرا را بزانے شما کہ شمے مال و شمے اولاد کہ استیں مزنیں آزمائشیاں شمے واسطہ، مزنیں امتحان انت شمے واسطہ۔ چو مبی کہ اے امتحان ءِ توکا مال و اولاد ءِ محبت ءِ توکا گرفتار ببے اور امانتانی توکا پروردگارے گا خیانت بکنے۔ اور اگر اے امتحان ءِ توکا شما ثابت قدم بیتے درتکے، اللہ ءِ اماناتانی توکا خیانت نکو، گڑا یاد بکن، وأن الله عنده أجر عظيم۔ بے شک اللہ تبارک و تعالی ءِ گورا گڑا مزنیں مزد شمے واسطہ موجود ایں، مزنیں اجر اللہ شمارا نصیب کنتیں، مزنیں ثواب اللہ شمارا نصیب کنتیں۔ تو مسئلہ ذہن ءِ توکا تازہ بی شمیگا کہ پروردگار ذوالجلال حکم دئیگیں کہ امانتانا صحیح طریقے سرا ادا بکنے اور خیانت مکنے۔ نہ گوں خدایا خیانت بکنے، نہ گوں رسولا خیانت بکنے، نہ گوں مردمانی گوما خیانت بکنے، نہ گوں خدائے و مسلمانانی گوما خیانت بکنے، نہ گوں کافرانی گوما خیانت بکنے، نہ گوں وتیگانی گوما خیانت بکنے، نہ گوں درآمدانی گوما خیانت بکنے۔ خداوند ذوالجلال ءَ را خیانت پسند نئیں۔ دست ءَ را وتی بروک کہ دست بی خیانت مکاں، چم ءَ را بروک کہ تئی چم بی خیانت مکاں، زبان ءَ را بروک تاکہ تئی زبان بی خیانت مکاں، پاد ءَ را بروک کہ تئی پاد بی خیانت مکاں۔ یاد بکا، اے تمامی چیزانی سرا پورا پورا کنٹرول ایر بکا، نظم ایر بکا، تاکہ اے خیانت مکننتیں، شریعت دائرہ پابند ببنتیں۔ ورنہ قیامت روچا پروردگار ذوالجلال یک یک اے چیزاں چے سوال کنتیں۔ روز محشر ہر نہاں پیدا شود۔ روز محشر ہر نہاں پیدا شود۔ خود بخود ہر مجرم رسوا شود۔ خود بخود ہر مجرم رسوا شود۔ قیامت روچا تمامیں چیریں چیز کہ تو خیانت کتا بیتگاں، مردمانی نظراں چی تو پوشیدہ بیتگے، مردمانی نظراں چی پوشیدہ بیتگے، لیکن اللہ دیما تی خیانت ظاہر بیتگاں۔ قیامت روچا اللہ تعالی تی تمامیں جرمانا مخلوق دیما ظاہر کنتیں۔ تمام خائنیں مردم، مجرمیں مردم آ روچی سر بازار محشر توکا رسوا بینتیں۔ تمامیں مخلوق کہ استیں ذلیل و خوار بیتیں۔ خائنیں مخلوق رسوا بی، خیانت کاریں مجرم کہ استاں آ روچی رسوا بینتیں۔ اور تئی وتی ہمے تمامیں اعضا گواہی دئیگا لگنتیں۔ چم گواہی دنتیں، زبان گواہی دنتیں، دست گواہی دنتیں، پاد گواہی دینتیں، شاہدی دینتیں۔ دست گوید من چنین دزدیدہم۔ دست گوید من چنین دزدیدہم۔ لب بگوید من چنین بوسیدہم۔ لب بگوید من چنین بوسیدہم۔ دست شاہدی دا کہ من فلاں فلاں دزی کتا، فلاں فلاں خیانت کتا۔ لنٹ ہم گوشنتیں کہ فلاں فلاں ناجائزیں جاگہیا منی لنٹ کہ استیں ایر بیتگاں، بوسا داتگش۔ تو تمامیں گویا چمش گواہی دیاں کہ من فلاں ناجائزیں چیزانا دیستا، پاد گواہی دیاں فلاں ناجائزیں کشکا شتگوں۔ غرض کہ ای تمامی جرم ظاہر بیاں۔ مقصد اشیں کہ اللہ وتی نبی محمد امت دوستیں، آ نہ لوٹی کہ منی حبیب امت قیامت روچا رسوا بی بی۔ آ نہ لوٹی کہ منی محمد امت قیامت روچا ذلیل بی بی، لہذا آیانا سوج دئیگیں کہ اے منی محبوبیں رسول امتاں، بچارے قیامت روچا وتارا رسوا مکنے، وتارا ذلیل مکنے کہ شمے رسوائیا چہ منی حبیب محمد دلارا صدمہ رسی۔ کہ تمامی محشر میدان مشہور بیتیں کہ اے محمد امتیں کہ چو رسوائیں۔ لہذا من شمارا سوج دیاں کہ اے تمامی خرابیاں چہ وتارا بہ بچائینے، پرہیز بکنے اور خیانتا چہ وتارا دور بدارتاں۔ خداوند ذوالجلال اور محمد الرسول اللہ گویا خیانت مکنے۔ خیانت ہما وہدی بہ بیتے کہ دل توکا محبت دنیا پیدا بہ بی۔ دنیا ءِ مال و اولاد مانا چی ایں؟ دنیا ءِ، دنیا ءِ محبت وقتے کہ قلب توکا پیدا بیتے تو ہمیں محبت دنیا مردمارا ذلیل کنتے۔ دل مردم سخت بی، دل مردم سخت بی، نہ آئی سرا قرآن اثر کنتیں، نہ آئی سرا وعظ اثر کنتیں، نہ آئی سرا نصیحت اثر کنتیں، آئی را ہچ اثر نہ کنتیں، اور آئی قساوت قلبی آئی را آخر باب جہنم رسینی۔ لہذا محبت دنیا چی وتی دلا را فارغ بکنے اور اللہ اور اللہ رسول محبت پیدا بکنے۔ حدیث توکا اتکا، روایتیں حدیث ہے کہ حضور علیہ الصلوۃ والسلام یک روچے نشتگت، حدیث بیان کنگایا، وعظ بیان کنگایا۔ خیال بکنے ما و شما گوشداروک بباں صحابہ، گوشداروک بباں صحابہ کہ رسول روح روشن سرا چو مثل پروانہ گا قربان بیوکتاں۔ اور وعظ کنوک بہ بیتیں خود دردانگی نبی محمد الرسول اللہ، کلام بیان بکنتیں پروردگار ذوالجلال گا۔ گڑا آ کجام بدبختے کہ آئی دل نرم مبی، آئی چماں چی ارس مرچی۔ فرمائنتے، فبکا غیر اسامة بن زید۔ تمامی مجلس توکا یکی چم بھی ہشک نیتاں۔ تمامی مجمع زار و قطار گریوگایا، کٹ چہ ارسا پر بیتاں، ریش چہ ارسا تر بیتاں۔ سوائے یک صحابی کہ نام انت اسامہ ابن زید رضی اللہ تعالی عنہ، یکی آ مردم چم کہ استاں کمکی نمبگ ہم نہ بیتاں۔ اے بیچارگا دی کہ تمامی دنیا گریوگئیں، تمامی دنیا فریاد کنگئیں، تمامی صحابہ زار و قطار گریوگایاں۔ ارے من چونیں بدبختیاں کہ منی چماں چے ارس نرچی۔ فوراً کزان کزان رسول اللہ دیما کونڈ جتا نشت۔ گوشی، اشکو الیک یا رسول اللہ۔ واجہ منارا یک عرضی استی، یک شکایتی استی، یک گلہی استی۔ اور ہما گلہ واسطہ من تی خدمت نزدیک اتکگوں۔ حضور فرمان کو، چے گلہ ترارا، چے شکایتی ترارا، کجا ہبرے شکایت کنے؟ عرض کو، من قسوت قلبی۔ اے ہبرے گلہ من کنگایاں کہ منی دل چو مثل سنگ پیما سختیں۔ منی دل چو سنگ پیما سختیں یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ بچار، اے تئی بیان ہنچیں بیان تا کہ نہ کسانیں پشکپتا، نہ مزنیں پشکپتا، نہ پیریں پشکپتا، نہ ورنا پشکپتا۔ تئی بیان اشکنگے گوما درستانی چمانی ارس جاری انت۔ لیکن یکیں من بدبختاں کہ منی دل سختی آ چی منی چمانی ارس نہ رچگایاں۔ یا رسول اللہ، منا جلدی علاج بکا، اگر نہ من برباد بیتوں۔ حضور انور صلی اللہ علیہ وسلم فوراً وتی دست مبارک را زرت، آئی سینہ سر ایر کو، آئی دل سر ایر کو اور فرمائنتی، اخرج یا عدو اللہ، اخرج یا عدو اللہ۔ اے دشمن خدا، چری دلا چی جلدی درا برو۔ اے عدو خدا، چری دلا چی جلدی آئی درا برو اور خالی بکن اے دلارا، اے دشمن خدا۔ دوبارہ حضور زبان مبارکا چی اے جملہ درد کندنی کہ سیمی برا گوشگ نہ لگتگا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ حضرت زید ابن اسامہ چو مثل ہور پیما گریوگا لگے۔ رندا حضور فرمان کو، فرمائنی تی، جمود العین من قسوة القلب وقسوة القلب من کثرة الذنوب۔ حضور فرمان کو، اے منی صحابیا، چمانی خشک بیگ، ارس در نیایگ، نشانی دل سخت بیگے، اور دل سخت بیتیں چہ بازیں گناہاں چے، بازیں گناہانی کنگا انسان دل چو سنگ پیما سخت تری، اور دل سخت بیگا چے آئی سرا نہ قرآن اثر کنتیں، نہ وعظ اثر کنتیں، اور دنیا محبت وجہ چی تمامی دل بیکار بی رو۔ تو من دست اشی سینہ سرا ایر کو، من گو، اخرج یا عدو اللہ، اے دشمن خدا، اے پلیتیں دنیا محبت، درائے منی شریں صحابی دلا چے۔ اللہ منی دعا قبول کو، محبت دنیا چہ دلا چے درت، محبت خدا و رسول دل توکا قائم بی، اور آئی وجہ چے دل توکا نرمی پیدا بی۔ نی بچاری صحابیا کہ ارس بند نباں۔ بچارے عزیزان محترم، دنیا چونیں گندیں چیزے، دنیا چونیں خرابیں چیزے۔ دنیا ءِ محبت مردمارا کور کنتیں اور انسان گناہانی توکا مبتلا بیتیں۔ انسان ہمے سمجھی کہ من گناہ کنگایاں، من شراب ورگایاں، من جوا جنگایاں، من زنا کنگایاں، اور روچ پہ روچ انگا اللہ منارا برز برانے، منی دولت گیش بیانے، منی عزت گیش بیانے، منی بنگلہ گیش بیانا۔ آ ہمے سمجھیتے کہ شاید خدا ءِ گورا منی عزت مزنے، منی درجہ مزنے۔ اگر منی اے عمل خرابیں عمل بہ بیتینے تا تو اللہ منا برز نہ برتگا، اللہ منا ضرور جہلا دور داتگا۔ من روچ پہ روچ برز رواناں، روچ پہ روچ بلند بیاناں، روچ پہ روچ منی کاروبار زیادہ بیاناں، دولت دنیا منی زیادہ بیانے۔ تو ایشی معنی ہمشی کہ من ای شراب ورگایاں، ای خدایا را دوستیں، من ای جوایا را جنگایاں، خدایا را پسندیں، من ای ظلم و زیادتی کنگایاں، خدایا را پسندیں، من ای خیانت کنگایاں، پروردگارا پسندیں۔ شاید کہ منی کشک پہ خدایا دوست بیتے، پمشکا اللہ منا روچ پہ روچ بلند کنگیں۔ لیکن اے نادانا را معلوم نہیں کہ خدائے سنت چیئے۔ اے نادان نزانتے کہ اللہ سنت چیئے۔ ارے بدبخت، ترا فرصت نبی کہ تو قرآن پچ کنے بچارے کہ اللہ قانون ترا معلوم بی بی۔ گوشدار، اللہ سورہ انعام پنچمی رکوع فرمان کنگیں۔ فلما نسوا ما ذکروا به، ہما پاکیزہیں حبر کہ آیانی گوما ای انسانانا نصیحت کنگ بیتا، قرآن گوما چیزے کشکشانا صراط مستقیم پیدارگ بیتا کہ ای کشکا بروے، ای راہا بروے، خدا چہ شما راضی بی، ای غلطی راہا مروے، اللہ ناراض بی۔ وقتے کہ انسان ای حبرانا بیال کن، ای حبرانا پس پشت دور دن، ای حبرانی سرا عمل نہ کنتے، نفس غلام بیتیں، دنیا گویا عاشق بیتیں، تو اللہ فرمائنی نی منی قانون چیئیں؟ ففتحنا علیہم ابواب کل شیء۔ گڑا نی من اللہ چی کنا؟ من دی کہ اشیارا نصیحت بیتا، اشیارا سمجھائینگ بیتا، اشیارا وعظ و نصیحت بیتا، صحب و بیگا اشیارا قرآن بیان کنگ بیتا، اشی دیما اے انگا ہم ہوش نہ کنتے، وتی غلطیں راہا یلا نہ دنتے۔ نی من اللہ چی کنا کہ نعمتانی دروازگا، رزق دروازگا اشی سرا بالکل پچ کنا۔ ہر نیمگا چی دولت کہتے، ہر نیمگا چی زر رچنتے، ہر نیمگا چی عزت رسیتے، روچ پہ روچ برز بیان بی رو، ہنچو مغرور تری دولت نشہ توکا کہ گناہ روچ پہ روچ زیادہ کنان بی رو، غلطی روچ پہ روچ زیادہ کنان بی رو۔ پیسرا مجلس آتکا دو حبر اش ہم کتگی نی، مجلسانی توکا بھی شریک نبی۔ پیسرا اگر نیتکا مجلسانی توکا، لیکن یکی حال داتا کہ اے ڈولیں مجلسی بیتا تو خاموش بیتا، لیکن یہ روچ بہ روچ کہ مزن بیان بی، دولت زیادہ بیان بی، نی اللہ کلام آرا، اللہ مجلسانا کلاگ گرگا لگی۔ تو اللہ تعالی فرمائنی، ای چی چیزیں؟ ای واسطے کہ منی قانون ہے کہ تاکہ من تمام دولت اشی سرا پچ بکنا، دنیا ہے تمامی خزانہ اشی سرا من پچ بکنا، روچ بہ روچ بلند بیان بی بی برو، تاکہ شری سرا گناہ گویا گرداب توکا گرفتار بی بی۔ حتی اذا فرحوا بما اوتوا، وقتی کہ ای ہما منزلہ کایا رساں کہ وتی خوشی انتہائی مقام کایا رسنتیں، وتی عیش آخری درجہ کایا رسنتیں، ہما نعمتانی وجہ کہ اشانا نصیب بیتگاں، ہما عزتے کہ اشانا فی الحال نصیب بیتا دنیا توکا۔ نی اللہ فرمائنی، اخذناہم بغتۃ فاذا ہم مبلسون۔ گڑا اناگا یبری غیبا چی منی شامات اشانا لگیتیں۔ اناگا غیبا چی منی شہمات اشانا لگیتیں۔ یکیں شہمات گوما جہنم واصل بینتیں۔ بچارے، ارے خوش مبیے ای نعمتانی سرا، خوش مبیے دنیا دولتانی سرا، خوش مبیے فانی لذتانی سرا کہ ما اگرچہ گناہ کنگئیں، ما اگرچہ بدکاری کنگئیں، ما اگرچہ غلطیں راہ روگئیں، پدا بھی پروردگار ذوالجلال روچ پہ روچ مارا برز برگئیں۔ اللہ بچار روچ پہ روچ مارا نعمت دے گئیں۔ اچھے بزاں مئے اے کشک صحیح ایں، مئے اے راہ صحیح ایں۔ چریشیا چہ مغرور مبے، دھوکہ توکا میائے۔ اللہ تعالی چو مبی کہ وتی غیب شہماتا رہ بدنتے اور ای شہمات مردمارا جہنم ببارت برسینی۔ نی سمجھے توکا آیگ لوٹی، ہاں، کہ مسئلہ چی ایں اور ما چی سمجھیت۔ تو عزیز محترم، تو بزاں زانگ لوٹی کہ گناہ آخر گناہیں، خیانت آخر خیانتیں، جرم آخر جرمیں۔ لہذا اشی توکا شمارا ہر صورتا شریعت پابند بیگ لوٹی۔ نہ شراب پہ شمے ورگا حلال بیتیں، نہ جوا جنگ پہ شمے وجہا چی حلال بیتیں، نہ زنا کنگ پہ شمے وجہا چی حلال بیتیں، کہ چونکہ شما اے کارانی توکا گرفتار ئے اور شمے سرا فوراً عذاب نیائے گئے، روچ پہ روچ شما عیش و عشرت زیادہ بیان، دولت زیادہ بیانی، ایشی سرا مغرور مبے، بلکہ انگا شمارا ترسگ لوٹی۔ ای فرمان پروردگارے۔ نی من شمے دیما عرض کناں کہ ہما شرابے کہ آ ام الخبائث ایں، خرابیں چیزے، پلیتیں چیزے، گندئیں چیزے، آئی متعلقہ بیا بچار کہ مئے گو شمے محبوبیں رسول چے فرمان کنتیں۔ حضور انور صلی اللہ علیہ وسلم ارشاد گوش بدار، تاکہ معلوم بہ بی مارا شمارا کہ چونیں گندئیں عادتے، سلیں عادتے، اشی ورگا چہ خدا راضی نبی، بلکہ جہنم آس زیادہ تیز بیتیں۔ قرآن آیت و موجود ایں، اللہ فرمائنی کہ اشیا چہ پرہیز بکنے، لیکن بیائے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم حدیثا را گوش بدار، تاکہ نفرت دل توکا پیدا بہ بی اور شراب یک قطرہ یہ بھی نزدیک انسان مرو۔ حضور فرمائنیتیں، ارشاد فرمائنیتیں، اذا شرب العبد الخمر خرج منه الإيمان فكان فوق رأسه كالظلة، فإذا فرغ من ذلك العمل رجع إليه الإيمان۔ بخاری شریف حدیث ایں، ابو ہریرہ حدیث راوی ایں، حضور ارشاد ایں کہ یک مردمے زنا بکاں یا یک مردمے کہ شراب بوا، ہما حالتا کہ آ زنا توکا مبتلا ایں، ہما حالتا کہ آ شراب نوشی توکا مبتلا ایں، ایمان چہ آئی وجودا چہ در کئیتیں۔ خرج الایمان، ایمان در کئیتیں چرائی وجودا چہ۔ اور اگر ہمیں حالت زنایا بمری، اور اگر ہمیں شراب ورگ توکا بمری، بغیر ایمان بزاں مرتا۔ ایمان در کئے کجا روتیں؟ سر بانا چو مثل جمبرے اور سائے گا داریتیں، تاکہ اے انسان گنہگاریں چری گناہا چہ فارغ بہ بی، یا ای شرابی شرابارا نی بند بکاں، شیشگ میشگاں برو ایر بکاں، اے عملا چہ کہ فارغ بیتیں، نی ایمان دوبارہ آئی وجود توکا کئیتیں۔ ایمانا را نفرتیں چما وجودا چہ کہ زناکار بہ بی، ایمانا را نفرتیں چما وجودا چہ کہ شراب بوارتیں، ایمانا را نفرتیں چرا وجودا چہ کہ جوا بجنتیں، ایمانا را نفرتیں چرا وجودا چہ کہ خیانت کار بہ بی، ایمانا را نفرتیں چرا وجودا چہ کہ ظالم بہ بی۔ پروردگار ذوالجلال ایمانا را وجودا چہ کشی۔ اور وقتے کہ چری چیزا چی باز کئے، چری ظلما چی باز کئے، چری شراب نوشیا چی باز کئے، جوا جنگا چی باز کئے، گندیں عملا چی باز کئے، فارغ کہ بیتیں، بہ برکت کلمہ محمد گا ایمان دوبارہ وجود توکا روتیں۔ اندازہ بکنیں ما و شما کہ چونیں گندیں خصلت و چونیں گندیں عمل انت۔ دگہ حدیثی توکا حضور فرمائنی، ایاک و شرب الخمر، اے منی امتی، شراب ورگا چی وتارا دور بدار، خبردار شراب بو بھی ترا ملگی۔ فإن في شربها عشر خصال، شراب ورگا چی 10 خرابیں خصلت تئی توکا پیدا بیتیں، 10 خرابیں عادت تئی توکا پیدا بیتیں، اور ہمیں عادت کہ است انسان آرا تباہ کننتیں۔ کجا دہیں عادت؟ یکی اشی، انه اذا شرب الخمر یصیر بمنزلة المجنون۔ اولی اشی کہ وقتی یک مردمے شراب وارتی، آئی عقل روتی، آ مجنون بی، دیوانہ بی، آئی ترگ، آئی گردگ، آئی حبر ہنچی رنگیا بینتی کہ چک بھی آئی را کلاگ زیرنتی، چک بھی آئی سرا کندنتی، مردم آئی را کلاگ زیرنتی کہ آ چو مثل گنوک اور دیوانگانی پیما بی، یک خرابی و اشی۔ دومی اشی، انها مذهبة للعقل ومتلفة للمال۔ دومی اشی کہ عقل روگ گوما گوما تی مال بھی برباد بی، شراب ترا مفتا نرسی۔ آخر تو بازیں پیسے خرچ کنے پری وتی نشہ پورا کنگے واسطہ۔ نشہ پورا کنگے واسطہ وتی مالا را برباد کنے، مالا را ضائع کنے۔ ای نشہ وقتی چسکا ترا لگی تی، تئی چو وتی چکانی پرواہ نہ دارے، چک تئی گویا ہم شام بینتی، لیکن ترا وتی شراب شیشگ لوٹی۔ سیمی خرابی، ان شربها سبب للعداوة بین الاخوان والاصدقاء۔ سیمی اشی کہ شراب ورگا چی آخرکار عداوت و دشمنی تومارا بزاں تو کشے درمیان، دوستانی درمیان، عزیزانی درمیان، شراب توکا، نشہ توکا بے ترا سد نیستی، یکی ء ایزا دے، یکی ء را زا دے، تو آخر ء چند روچ ء برداشت کنا، آخر کار ء چہ تو بیزار بینتی، تی دشمن بینتی، اور تو بزاں وتی دوست و وتی عزیز بہ ہمیں شراب وجہ چی از وت ناراض کتاں۔ قرآن توکا بھی اللہ تعالی ہمیں فرمان کنتے کہ شیطان مرضی ہمیشی کہ شراب ذریعہ چی شمے درمیان عداوت و بغض پیدا بکنائنی، دشمنی پیدا بکنائنی۔ چارمی خرابی شراب اشی، ان شربها یمنع عن ذکر اللہ۔ شراب ورگا چی انسان چہ خدائے یادا چی غافل بیتے، انسان وتی سدہ نبی، خدائے یادا چی غافل بی، معلوم نبی آئیارا کہ کدی نماز ٹیم بی تو کدی نماز ٹیم گوست، آئی ہوش نیستے، مدہوشی، نمازا چی غافل بی، ذکرا چی غافل بی، درودا چی غافل بی، تلاوتا چی غافل بی، شراب آئی ء را چہ تمامیں گویا کہ ذکر و اذکاراں چی فراموش کنائینیتیں۔ پنچمی خرابی اشی، ان شربها یحمله علی الزنا۔ شراب ورگ، پنچمی خرابی اشیں کہ شراب ورگا چی انسان وجود توکا گرمی پیدا بیتیں، اور ای گرمی آئیارا یکی وجود توکا گرمی پیدا بی بی، دومی عقل و ہوش بھی شتا، گڑا مات و گہار توکا تمیز نہ کنتیں، ہنچیں جاگہاں رو دست جنتیں کہ وتا جہنم آس حقدار کنتیں۔ عزیزان محترم، ششمی خرابی، انها مفتاح كل شر، لأنه اذا شرب الخمر سهل عليه جميع المعاصي۔ حضور فرمائنیتیں کہ ششمی اشیں کہ شراب تمامیں گناہانی چابی ایں، کنجی ایں۔ تو وقتے کہ شراب وا بزاں کنجی ترا گناہانی دست آتکا، ہر گناہے کہ تو پیش نہ کتا شرابا چہ رند رو شروع بینتی۔ والسابعة، ہفتمی گویا کہ جرم چی بیتیں، خرابی چی بیتیں، إنها يؤذي حفظته، ہما ششیں فرشتہ کہ شپ و روچ اللہ تئی ہمراہ کتگاں کہ تئی حفاظت بکناں، تئی نگہداشت بکناں، تئی گوما ہمراہ بباں، استی شراب بدی بوا چی آیان ایذا رسی، آ دور دور بیان بن چتو، پشتا ہٹان بن چتو۔ ہشتمی ایشیں، أنه وجب عليه الحد 80 جلدة۔ شراب ورگا چی تو شریعت سزائے حقدار بے اور شریعت حکم مطابق ترارا 80 چابک لگگ لوٹی۔ 80 درہ، 80 چابک، برہنگیں بڈ سرا تئیگا ترندیں دستانی گوما جنگ بیتیں اور اے تی بڈ کہ استیں ترکی، تی ہون شنزگا لگی، 80 چابک۔ نومی ایشی، أنه غلق باب السماء على نفسه۔ تو بزاں شراب ورگا چی آسمان دروازگ وتی سرا بند کتاں۔ اے واسطہ بند کتاں کہ دروازگ دو آسمان، یک دروازگی آ چی تی نیکی عمل سر کپاں برزا اور دگہ دروازگی آ چی تی رزق ایر کپگئیں۔ تو بزاں ہما دروازگ وتی بند کو کہ تی نیکی عمل برزا سر بکپاں، یک نیکی عمل تی خدائے گورا قبول نبی داکہ شرابا چی توبہ نہ کنے۔ تو بزاں نیکی عملانی دروازگ وتی سرا بند کو، 41 برے شراب اگر تو برے، 40 روچ ای دروازگ پچ نبی۔ 40 روچ تک ای دروازگ بندیں، دانکہ توبہ نہ کنے اے بندہ خدا۔ دہمی چیز چی ایں؟ دہمی اور آخری، أنه مخاطر على نفسه۔ دہمی چیز ایشیں کہ آئی دل توکا ہما یقین کہ ایمان موجود ات، ہما یقین کہ اسلام موجود ات کہ منی رب اللہ ایں، منی نبی محمد ایں، موت ءَ رند پدا زندگ بیگ برحقیں، خدائے دیما حساب و کتاب برحقیں۔ گڑا اے چیز کہ استے، آئی دل توکا شک توکا کپی کہ نزاناں باریں جست و پرس قیامت بی کہ نبی، باریں ما مریں پدا زندگ بئیں کہ نبیں، بلکہ اے ملاہانی گپ انت، بلکہ ما قیامت پدا زندگ نبیں، بلکہ دگہ جست و پرسے مارا نبی، جنت و دوزخے بلکہ نیستیں۔ ہمے چکرے توکا بی ترسیں کہ شاید موت وقت اے ڈولیں مردمارا کلمہ نصیب مبی۔ چوشیں مردمارا موت وقت کلمہ نصیب مبی۔ آ ہمے فکر توکا بیتیں، ہمے خیال توکا بیتیں کہ اے ودی ہم شاید یکے بیاری من ارا شراب یک گویا گلاسے بوارینی، آ اے ودی بھی شراب چکر توکا بی۔ پرچے زندگی توکا ہر چیز خیال تو بئے، زندگی توکا ہر چیز فکر تو بئے، تو ہما وقت ہما چیز ترا موت وقت بھی یاد کئیتیں، موت وقت بھی ہما یارا یاد کنے۔ عزیزان محترم، اگر ترا چک و عزیز دوستاں تو موت وقت چم تی انگو آنگو ترنتیں، تو ہر کس گوشی وتی چکے چارگا ایشی دل بندیں، گوشی وتی براتے چارگا ایشی دل بندیں، گوشی وتی عزیزے چارگا ایشی دل بندیں، رواں گراں کاراں دیمے اوشتاریننتیں۔ تو ہمے پیما ہر چیزی گویا کہ ترا را گویا تی دل آئی واسطہ بند بیتیں، ترا محبت بیتیں آئی زندگانی توکا، موت وقت بھی تو ہمائی خیال توکا بئے۔ چنانچہ یکی متعلقہ گوشتے کہ یک شخصے آئیارا گویا گانا بجانا توکا مزنیں شوق و محبتی بیتا۔ موت وقت بھی نی ایشی گوش کہ استاں منتظراں کہ ہما گانا کدی بلگی کہ من گوش بدارانی، اینگر آنگر چارگئیں، چنگو اے نفس درائیگئیں۔ مردم کہ استاں حیران کہ چیا اینگو آنگر چاری، یک آئی چکیا گو کہ ہو، ایشیا ہمیشہ فلاں گانا گوش داشتا، مرچی نی یمائی زنا لوٹی، ایشی ساہ نسیدی داں کہ گانا گوش نداری۔ فوراً یک گویا فونوے کاراں، یک ریکارڈے کاراں، ہما گانا ہما شاعرے گا کہ ایشی را دوست بیتا مدام جتگی، ہما یہ دیما جنگا لگنتیں۔ اے گانا ادا توار کنگے، ایشیارا سکون رسگے، اے گانا ادا توار کنگے، ایشیارا سکون رسگے، تاکہ ہمیں گانا سرا ایشی ساہ در کئیت۔ جنی آدم ات، جنی آدم ادی درویشی اوشتاتا، گوشی، اے اللہ بندہ، تو یک نیکی مردمی ئے، من ترا یک جستے کناں۔ گوشی، بگوش۔ گوشی، من اے ملک توکا پردیسی آں، من ہمشی ہنی اے شہر توکا آتکگوں، من اے ملک راہ و راہبندا نزاناں، من یک جاگہے روگی، من آ جاگہ ندیستا، آ جاگہ من ہر کسا جست کت نکناں، تو یک نیکی مردمی ئے، ترا جست کناں، منا سوج بدے۔ گوشی، بگوش، من ترا سوج دیانی، چی جاگہ تو لوٹے؟ گوشی، منارا حمام منجابا ببر۔ حمام منجابا منا ببر، ما ہما حمام منجابا روگ لوٹاں۔ گوشی، شریں کہ تو منا جست کتا، برے من ترا حمام منجابا رسیناں۔ کہ اے جنیں آدم تنہا اے، مردیں آدمے گون نیستیں، خوبصورت و حسینیں، کسی جاہ نیاری، منی سرا بھروسہ کتگی، من ایشیارا اگر کھڈا ببراں، بیچارہ کھڈا بھی گوں من ہمراہیں، اگر من ایشیا ہر جاگے ببراں، سمجھی کہ من شریں راہی برگیں۔ لہذا چوشیں موقع ترا نرسی، تو ایشیارا حمام منجاب مبر، وتی لوگا سیدھا ببرے، نیت خراب بی، خیانت پیدا بی دل توکا۔ اے جنی آدمارا ای صوفی و درویش کشان کاں بارتیں وتی لوگ تہا۔ وتی لوگا با، جنی آدم کہ لوگا داخل بی گندی، ای لوگ کہ استیں حمام منجاب نئیں، ای لوگ معلوم بی جشی وتی لوگیں۔ گوشتی کہ تو منا وتی لوگا آرتا؟ گوشی، ہو، من ترا وتی لوگا آرتا۔ جنی آدما دینی من و یک جنی آدمی آں، ای مردیں آدمی، منا نہ سیادی ہا، نہ وارثی ہا، نہ راجی ہا ای ملک تہا، نی من چی بکناں؟ چنانچہ آئی ہمیں سمجھے کہ نی من پہ سیاست سرا، با عقل سرا وتی گویا کہ عصمت حفاظت بکناں، وتی غیرت حفاظت بکناں۔ چنانچہ بجائے زہر گرگا درویش گوما کندگا لگے، گوشتی، من سوتکاں حمام منجابارا، تئی ڈولیں مردمی منا وتی لوگا بیاری جاگہ بدنتیں، من و ہزار جان سرا گویا کہ راضی آں۔ اے درویش زیادہ خوش بی کہ او ای تو راضی ایں؟ گوشی، ٹھیک ایں، چے بنند چے۔ گوشی، من و چون نندگا من نندا، لیکن ترا خبرے من مسافرے آں، چنچو روچے من راہا بیتگوں، منا شدا کشتا، منی واسطہ چیزی میوہ و نان بندوبست بکن۔ ایشی گو بالکل من ہنی رواں کارا۔ اے ڈنا در کے بازارا رو، نان گری، کباب گری، میوہ گری، قسم قسم گویا مٹھائی گری، درستیں چیزانا ٹوکری توکا کا لڈی۔ اور ادا اے جنیں آدم گندیتیں کہ درویش شتا، لوگ خالی ایں، اے لوگا چے در کئیت وتی سرارا زیری، وتی جانارا بچائینی۔ آ اودا چی واپس کئے، وقتی کہ لوگا رو اور جست چاری کہ ای جنیں آدم ادا موجود نہیں، آ کوٹیا چاری تھی، آ کمرہ چاری تھی، غسل خانہ چاری تھی، کاکوسا چاری تھی، ورانڈہ چاری تھی، دگندی ہچ جاگہ موجود نہیں، دماغی چپی بی۔ گوشی، کجا شوئی؟ در ڈنا گنوکانی پیما ہرچے دپ کپی تھی۔ گوشی، فلان تو ندیتا؟ گوشی، کئے؟ گوشی، ہما۔ گوشی، ہما کئے؟ گوشی، ہما کہ گوشتے حمام منجاب کجائیں؟ یا رب قائلة یوما اذا تعبت، یا رب قائلة یوما اذا تعبت، أین الطریق الی حمام منجاب، حمام منجاب۔ گوشی، کجے ہما جنیں آدم، من نام ء نزاناں کہ من دنیگا نام بھی آئی ء جست نہ کتا۔ منارا فقط ہمے گوشتگی تے کہ من حمام منجاب راہ سوج بدے۔ خدا را ہما جنیں آدم اگر شما دیتا، من آئی نشانہ بدیتا۔ مردماں گو دیوانگیں، پاگلی، گنوکی۔ اے بیچارگ کہ شپے ہزار ہزار دانگ تسبیح کشتہ بیتا، تسبیح چریشیا چی ختم بیتا، اشی ذکر و اذکار ختم بیتا، اشی تہجد و نماز ختم بیتا۔ شپ روچ و دیوانگانی پیما حمام منجاب والیں جنی آدم شوہاز سرگردانی۔ آخرکار بیمار بی، نادرا بی، بسترے سرا کپتا۔ مردم پیداگاں بیمار چارگا، چارنتے کہ کپتا بیمارے، لیکن خیال ہمودا چکرگیں، حمام منجاب جنین جست کنگیں۔ آخرکار ہما روچ رسے کہ ایشی سکرات شروع بی۔ مردم اتکاں کنارے اوشتاتاں، دگہ درویش اتکاں، درویشاں ایشی حالت ءَ را دیاں، یعنی چمانی ارس رچگا لگتاں کہ چونیں شریں مردمیا، چونیں عابدیا، چونیں صوفیا، چتو خدائے بندگی کنگایا، چتو خدایا را یاد کنگایا۔ آخری وقت انتی، بچار ایشیا را کہ کلمہ بھی نہ وانگئیں۔ گوشتش کہ اے بندہ خدا، تی آخری وقتیں، بگوش لا الہ الا اللہ محمد رسول حمام منجابی۔ بجائے کلمہ وانگا حمام منجاب جنینے گویا کلمہ وانگا لگے اور ہمشی گوما ایشی روح در اتک۔ دنیا بھی شت و قیامت بھی برباد بی۔ نہ خدا ہی ملا، نہ وصال صنم، نہ خدا ہی ملا، نہ وصال صنم، نہ ادھر کے رہے، نہ ادھر کے رہے۔ ہمیشی ہمیں ڈولیں مردمانی واسطہ اللہ فرمائنی، خسر الدنیا والآخرہ۔ دنیا ءِ توکا بھی نقصان ءِ تہا بیتاں، آخرت ءِ توکا بھی نقصان ءِ تہا بیتاں۔ تو غرض ہر چیزے گوما کہ ترا محبت بیتیں، ہر چیزے گوما کہ ترا را الفت بیتیں، ہما چیز موت ءِ وقت ءَ ترا یاد کئیتیں۔ شرابی ءَ را موت ءِ وقت ءَ شراب لوٹی، گانا والے ءَ را موت ءِ وقت ءَ گانا لوٹی، اور نفس پرستیں مردمانا موت ءِ وقت ءَ حسینی صورت لوٹی، لیکن اللہ ءِ بندہانا موت ءِ وقت ءَ قرآن لوٹی، موت ءِ وقت ءَ کلمہ لوٹی، موت ءِ وقت ءَ درود لوٹی۔ آ رضائیں کہ آئی لوگ دیما، آئی چمانی دیما ای ودی کلمہ گویا آیات لکھگ بباں۔ آئی ءَ را شوق بیتیں کہ یکے منی دیما ای ودی سورہ یاسین بوانیتیں، قرآن آواز منی گوشا بکپیتیں۔ نیکیں مردم دنیا ءِ توکا گوں قرآن ءَ محبتش بیتا، گوں دین ءَ محبتش بیتا، گوں کلمہ ءَ محبتش بیتا۔ موت ءِ وقت ءَ بھی آیانا ہمے چیز کہ استیں دیما کئیتیں اور کلمہ و ایمان ءَ گوما دنیا ءَ چہ رخصت بینتیں۔ دگہ یک واقعے گوش بدارے، عبرت بگرے۔ بوانے درود شریف آرا۔ اللہم صل علی سیدنا مولانا محمد وعلی آل سیدنا مولانا محمد وبارک وسلم۔ یک راہبے ہستا، درویشے، لیکن مسلمانے نیا۔ ای قصہ اور ای واقعہ کہ ہستی، ایشی تعلق گوں بس زمانہ حضرت عیسیٰ علیہ السلام ءَ چہ رند اور عیسائی مذہبیت، راہب یا پادری ات۔ ایشیا عمر اللہ مزنیں داتگ ات۔ عبد اللہ 220 سنة، 120 سال ایشیا خدایا را عبادت کو، خدائے بندگی کو، خدایا را یاد کتی۔ لم یعص اللہ فیہا، یک روچی بھی ایشیا خدائے نافرمانی نہ کت۔ 120 سال خدائے فرمانبردار بی، عبادت گزار بی۔ وکان لہ 60,000 من تلامیذہ۔ اے راہب و درویشا را 300 شاگرد اتاں کہ ایشی گورا ذکر و فکرش کو، ایشی گورا مرید بیتاں، ایشی گویا سوج داتگیں راہ سرا شتاں۔ نتیجہ اے رست کہ یمشون فی الہوا، کہ آ ہم آسمانا گوات سرا بالا لگتاں، از وتی گویا کہ ہمیں مرشد زورا چی۔ آخرکار فرشتیاں عجب کو، گوشتے کہ اے پروردگار، عجب اے درویش سرا کہ بچار اے درویش مرید کہ استاں آسمانا بال کننتیں۔ اللہ تعالی فرمان کو، انی اعلم ما لا تعلمون۔ انی اعلم ما لا تعلمون۔ اے منی فرشتیاں، آ ہبرا کہ من زاناں شما نزانے، شما اے 120 سال عبادتاں ایشیگا مچارے، آ ہبری کہ دیما بئیگی آئیا کہ من زاناں شما نزانے۔ اور نی چی بیت؟ نی گوشدار کہ اللہ تبارک و تعالی فرمان چی پیما کہتے ہیں۔ ابلیسا، شیطانا لوح محفوظ توکا دی کہ نبشتہ ایں کہ یک خدائے مزنیں عبادت گزاریں بندے 120 سال تک عبادت کنتیں، رندا پدا آ یک بارگی ٹگلیتیں اور جہنم توکا رو کپیتیں، گمراہ بیتیں۔ تو ابلیس ءَ وتی دلا گو کہ یک تقدیر ءَ و لکھتا، اچ اے 120 سالی عابد عبادت پورا بیتا، اچ بیا من وتی سلاحاں زیراں رواں اے عابدارا گمراہ کناں۔ چنانچہ اتک، نی ادا کہ اتک چے کتے؟ وتارا یک مزنیں صوفی بنائینت شیطانا۔ شیطانا وتارا مزنیں زاہدے بنائینتی، گودڑی مودڑی لاتے گورے کو اور پترت، ما ہمشی گویا کہ عبادت گاہ خانقاہ توکا پترت۔ اشیا دی او دگہ یک بزرگے پیداگیں تو اشیا جست کو، من انت وما ترید، تو کئے؟ ادا چیا آتکگے، چی لوٹے؟ گوشتی، انا عابد جئت الیک لاکون عونا علی عبادتک۔ من بھی خدا عبادت کنوکیاں اور من اشکتا کہ تو بھی خدا عبادت گزاریں بندئی ئے۔ منا گوں تو محبت بیتا، من لوٹتا کہ اتکا گوں تو ہور بنندا و من تو ہور خدایا را یاد بکنیں، خدا عبادت بکنیں۔ جستی کو، من اراد عبادت اللہ فاللہ یکفی صاحبہا۔ گوشی ادا پرچے کائے؟ وقتے تو ارادہ کتا اللہ عبادت ہے، تو تنہا برو عبادت بکا، من تنہا عبادت کنا، اللہ منا جدا مدد دنتیں، توفیق دنتیں، ترا جدا مدد دنتیں، توفیق دنتیں۔ تو ابلیس چی گو؟ ابلیس چی گو؟ انہ یعبد اللہ ثلاثۃ ایام۔ گوشی من سئے روچ خدا عبادت کنا اور سئے روچ عبادت منی اے رنگیں کہ لم ینم ولم یاکل ولم یشرب۔ نہ اے سئیں روچانی توکا من وپساں یک ساعتے، نہ اے سئیں روچانی توکا نہ یک گویا دپارے من وراں، اور نہ اے سئیں روچانی توکا من یک گٹے آپ وراں۔ نہ آپ نوشاں، نہ نان وراں، نہ واب کناں۔ سئیں روچ منی عبادت ہنچو گوزنتیں، من ہمے رنگا خدایا یاد کناں۔ آ عابدہ گوشت کہ ما و اے ڈول نہ آں، ما وپساں ہم، ما وراں ہم، ما نوشاں ہم، اور تو نہ ورے اور نہ نوشے، اور منا 120 سالے، لیکن ما 120 سالے کہ ما خدا عبادت کناں، لیکن دنیگا منی توکا اے قوت نیتکا کہ ما بغیر ورگ بباں، بغیر گویا کہ واب بباں۔ من واب بھی گری مصیبت توکا پرینی، نان بھی من وراں، آپ بھی من وراں۔ گوشی، دراصل ہبر اشی کہ آ نکتہ ای کہ منی گوریں تئی گورا نی، نی فریب دئیگئی لگی۔ آ نکتہ ای کہ منی گوریں تئی گورا نی، گوشی چتو؟ گوشی، انا اذنبت ذنبا، من یبری چی کو؟ یک گناہی کو خدائے۔ خدائے من یک گناہی کو۔ گڑا ہر ودی، ہر ودی کہ ما ہمے گناہ را یاد کو، خدائے ترسا چی نہ من نان منی دل اتکا، نہ آپ منی دل اتکا، نہ وابا منارا گپتا۔ خدائے خوفا چی گناہوں یاد کتا، گریتگوں شپ و روچ، نہ ورگی بیتگوں، نہ چرگی بیتگوں، نہ وابی بیتگوں۔ ارے تو گناہ نہ کتا، پمشکا ترا واب بھی کہتے، ترا نان و آپ بھی تو ورے۔ منی ہبرا بزیر، یک گناہکی بکاں، ہما یکیں گناہ کہ تو کنے، گڑا تو بچار کہ تو منی پیما بے واب بے، بے آرام بے، نان بھی نہ ورے، آپ بھی نہ ورے، گڑا تو منی رنگ توکا رنگ گرے۔ دھوکہ داتی زاہدارا، فریب دا شیطان زاہدارا۔ گوشی، برے، یک گناہے تو بکاں، نی گناہ رند نی ترا عبادت مزہ معلوم بی۔ سوریں آپا ورے گڑا وشیں آپے ترا قدر معلوم بی۔ تلخیں درمانا ورے گڑا شیرکنیں حلوائے قدر ترا معلوم بی۔ تو دنیگا گناہ نہ کتا، تو عبادت لذت چی زانے؟ گوشی، گڑا چہ ما چی گناہ بکناں؟ کسانی گناہے من سوج دیاں، ما ہچبر گناہ نہ کتا۔ من ترسی، ہردینی سوج دے۔ چی بکناں؟ شگو زنا بکن، ہردکیں گناہے۔ چی لا لا لا۔ ہرگز نہ، ہرگز نہ، زنا بکناں، ما و توپان بیاں گڑا۔ لا افعلہ، لا افعلہ۔ گوشی، شریں، چے دی کسترین ترا سوج دیاں۔ چی بگوش؟ چی؟ گوشی، فاقتل مؤمنا، یک مومنی بکش۔ گوشی، ہو، خون ناحقی وتی گردنا بزیراں؟ نا بابا، ای و منی خیالا چرائیا چی بدترے، من اشیا بھی نہ کناں۔ دگہ کسانوکیں نی سوج دے۔ گوشی، گڑا نی تو نابودی ئے۔ ہرچند مضبوطیں گناہی بی، واب ہمینچو گیشتر رو گڑا مردمی۔ گڑا واب نہ۔ خیر، نی تو کت نہ کنے، برو نی گلاسی شراب گور۔ اشیا و کت کنے؟ ہاں، گوشی، ہمے جوڑے، ہمے ناکام ٹھیکیں، ہاں۔ باقی زنا، مردمے کشگ، توبہ، توبہ، توبہ۔ اے پٹی آپ ایشاں وراں، ہمے گناہ کناں۔ گوشی، شر بیا۔ بہرحال عزیزان محترم، نی اشیا جستے کو کہ شراب من وراں، بلے شراب نی منا کجا رسی؟ گوشی، فلاں میتگا برو اور ہما میتگے توکا ترا شراب رسی۔ چنانچہ عزیزان محترم، فذهب فرأى امرأة جميلة۔ اے درکے ہما میتگا رو، دگندی یک دکانے، یک خوبصورتیں جنیں آدمے دکانا نشتا شراب بہا کنگیں۔ خوبصورتیں جنیں آدمے دکانا نشتا شراب بہا کنگیں۔ فاشترى منها الخمر، اتک آئی گورا کم شرابی یک شیشگے خرید کو۔ آئی ءَ گوں منی گورا برگ ءِ واسطہ شراب نیستیں، اگر ورے ہمدا من ترا دیاں۔ چنانچہ گلاسے پر کو آئی ءَ را داتے، فشرب، شراب ءَ را وارتی، عقل شو۔ جنیں آدم ءَ گپت آئی ءِ دست ءِ پنجگا را کوٹی ءِ تہا بو۔ ہوش اشی ءِ شتگ ات، جذبات ءَ چہ مجبور ات۔ اے جنیں آدم ءِ گوما بدفعلی کتی، بدکاری کتی۔ چنانچہ اے ہمے بدکاری ءِ توکا مصروف ات اور فارغ بی۔ نی وقتے کہ فارغ بی در آئیگا لگے تو آ جنیں آدم ءِ مردیں آدم آتک داخل بی۔ جنین ءَ گو اے منی مردیں پیداگیں منا کشیتیں، لہذا تو ایشی ءَ را بکش، اگر نہ اے منی مرچی خبرا گری۔ تو فوراً آئی ءِ زہم ءَ کارچا را زو تو اے مردم ءَ را بھی کشتی۔ ہما خون کہ ایشی ءَ گوشتہ بیتا، ما خون کدی نہ کناں۔ گوشتی زنا، گوشی زنا ءِ نزدیک ءَ من نہ رواں۔ گوشی شراب، گوشی ایشی ءَ را وراں۔ ہمے یکیں پیالہ شراب ءَ ورگا چہ رند زنا ءِ توکا بھی گرفتار بی اور خون ناحق بھی وتی گردنا بڈئی کو۔ چرائی ءَ چہ رند ابلیس ظاہر بی، ابلیس ظاہر بی، گویا یک انسانی صورتیا، اور اشیا را کشان کو برتی بادشاہ دربار پیش کو کہ اے مردا شراب وارتا اور تئی قانون توکا اے جرمے۔ اور اشیا زنا ہم کتا اور اشیا مزنیں قصور کتا۔ تو آئی ءَ نزانت کہ اے کئے، آ بزاں شیطان ءَ وتا مردمے بنائینتی، گرکانی کو برتی اشیا را۔ بادشاہ حکم دا کہ شراب ورگ ءَ اشیا را چابک بجنے۔ چابک اشیا لگے۔ گوشی زنائے کتا، زنائے سزا ہمیشی کہ اشیا را دگے 100 چابک بجنے۔ پدا چابکے لگے۔ نی آئی ءَ را گوشتے کہ مردمے کشتگے؟ گوشی ہو۔ گوشی حکم ہمیشی کہ اشیا را فلاں روچا پھاسی ءِ تختہ ءِ سرا لٹکائین۔ پھاسی بدے تو۔ چنانچہ جیل ءِ توکا بند کنگ بی تاکہ ہما روچ بیتیں پھاسی ءِ۔ شیطان نی پدا ہما پادری ءِ، ہما درویش ءِ صورت ءَ کہ اولی روچ ءَ ایشی گورا شتگا، ہما صورت ءَ ایشی گورا کئیت۔ گوشی، کیف حالک؟ حالاں دے چونے، واب ترا کئے یا نئے؟ نان ورے کہ نہ ورے؟ آپ ورے کہ نہ ورے؟ قال من اتی قرین السوء فجزاؤه هذا۔ جنت پنچاں وتی سرا گوشی، کسے کہ بدینانی گوما نشت نیاد بکنتی، آئی انجام ہمے بی۔ تو معلوم بی بدیں انسانے تے، منارا بدیں سوج تو دا، تئی بدیں سوجاں چے منی عاقبت اے بیت تو رسے۔ ابلیس ءَ گو، کنت فی بلائک 220 سنة حتی صلبتک۔ گوشی بچار، 120 سال تک تو عبادت توکا اتے اور منی یک ادنی اشارہ یے گوما من ترا آرت، من پھاسی تختہ سرا اوشتارینت۔ باندا تئی کشگیں، باندا تو مرے۔ منا بزاں طاقت استیں کہ من 120 سال عبادت تئی برباد کتاں اور ترارا من آرتا مرچی پھاسی تختہ سرا اوشتارینتا۔ نی اگر تو منی ہبرا را قبول بکنے تو من ترا چری پھاسی تختہ ءَ چی بھی بچائینت کناں۔ منی ہبرا اگر تو بگرے، من ادانا انچو زور استیں کہ من ادا چی بھی ترا بچائیناں۔ گوشی، ہو، اگر گندے تو چشیں کارے بکنے، سک شریں، پرچا کہ نی ما سجیں پتانی آئیا و بیس، آئیا گدانی شودگ وتی منی ببی، آئیا منی توبہ و زاری استغفارے بکناں کہ تو منا و ہنچو خوار کتا کہ نی من در نیاں۔ گوشی، بس ارزانیں ہبرے۔ چی چی؟ من آ ہمیشی کہ من ترا ہما وہدی سوج دیاں کہ تو یک کارے بکنے۔ کہ کار چی ایں؟ گوشی، اسجد لی سجدة واحدة۔ ارے 120 سال تو خدا ہارا سجدہ کتا، 120 سال سجدیاں ترا بچائینت نہ کناں، مرچی چری پھاسی تختہ ءَ چی منارا یک سجدہ بکاں، منی پادانی سرا وتی پیشانی ءَ ایر بکاں، منارا پوجا بکاں، من ترا دمانا چہ پھاسی ءَ چی بچائیناں۔ قال اسجد بالایماء۔ گوشی، من و سجدہ کنگا تیاراں، لیکن منارا زمزیلانی گوما بستگے، منی پیشانی تی پادا ایر بیت نکاں، من چون بکناں؟ لیکن سجدہ واسطہ من تیاراں۔ گوشی، منا تی اشارہ سجدہ قبولیں، سرارا جہل بکن منی دیما، بزاں تو منارا سجدہ کو۔ چنانچہ سرارا جہل کن، شیطان دیما سجدہ کنگا لگیتے اور اودا چی آرڈر رسی کہ اے مردم سرارا جلاد جدا بکاں۔ جلاد کہتے ایشی سرارا سندی جدا کنتے بادشاہ طرفا چی۔ اے مردم کہ استی 120 سال عبادت بھی برباد بھی شو اور ایشی عاقبت اور انجام کہ استی کفر سرا بھی، شیطان سجدہ سرا بھی۔ معلوم اشی کہ اے خرابی چیا پیدا بی؟ چہ شرابا چی۔ اگر آئی شراب موارتینیتی تو زنائی نہ کتگا، اور زنائی مکتینیتی تو مردمی نہ کشتگیتی۔ نتیجہ ای بی کہ ایشیا وتا ہمیشہ واسطہ برباد کو۔ پمیشکا حضور فرمائنیتے، الخمر ام الخبائث، شراب کہ استیں تمامیں گناہانی جڑ و بنیاد ایں۔ حضور علیہ الصلوۃ والسلام فرمان کنتے اے عزیزاں کہ ہر دسترخوانی سرا کہ شراب ایریں، ہر دسترخوانی سرا دعوت گا کہ شراب ایریں، خبردار آ دسترخوان سرا ننندے، پادا برو اودا چی۔ اگرچہ تو شراب نہ ورے، شراب دگی وراں، تو چائے برے، شربت برے، لیکن چونکہ یکیں ٹیبل سرا شراب شیشگ بھی ایریں، یکیں دسترخوان سرا شرابی بھی نشتگاں، ترارا اودا چی بالکل پادا یک روگ لوٹی اور آئی نزدیکا بالکل نہ نندگ لوٹی۔ ہاں، البتہ علاج ہستیں۔ ہر مردمے کہ گناہ توکا گرفتاریں، خیانت توکا گرفتاریں، شراب توکا گرفتاریں، اگر آیانی دل کہ استیں اللہ نیمگا مائلن کہ نی ما وتی غلطی کاراں چی توبہ کنیں، تو یقیناً آ اللہ رب العزت بھی گویا آیانی واسطہ مہربانیں، بشرطے کہ صدق دل گوما توبہ بکنن۔ خداوند ذوالجلال رزاقے، خداوند ذوالجلال روزی رسانے، دشمنانا بھی روزی دنتیں، دوستانا بھی روزی دنتیں۔ اے کریم کہ از خزانۂ غیب، اے کریم کہ از خزانۂ غیب، گبر و ترسا وزی فخر داری۔ اے اللہ، تو انچیں سخی ئے پروردگار کہ تئی دسترخوان سرا بت پرست بھی نان ورگایاں، آتش پرست بھی نان ورگایاں، عیسائی بھی نان ورگایاں، یہودی بھی نان ورگایاں، ترارا زاہ دیوک بھی نان ورگایاں۔ اے اللہ، تو انچیں کریم و سخی ئے کہ تئی دسترخوان درستانی واسطہ پچیں۔ دوستاں را کجا کنی محروم، دوستاں را کجا کنی محروم، تو کہ با دشمناں نظر داری، تو کہ با دشمناں نظر داری۔ ارے دوستانا تو وتیگا چی پیما اے اللہ بے حال کنے، مسلمانانا تو چتو بے رزق کنے اے اللہ، وقتی کہ تو دشمنانا بھی وتیگا روزی رسینگائے، تو دشمنانا بھی اے اللہ بے روزی نہ کنے، بے رزق نہ کنے۔ تنگ کم رزق کنے، لیکن بے روزی و بے رزق نہ کنے اے پروردگار۔ واقعہ ایں کہ یک برے حضرت ذوالنون مصری رحمت اللہ تعالی علیہ بالکل فکر توکا یک دریائے کنارے نشتگت۔ داں گندی چی کہ بلاہیں زبردستیں زیمے جنگلا چی درکیں درکیں اتک ہمے دریائے کنارے۔ حضرت ذوالنون مصری حیرانے کہ اے بلاہیں زبردستیں زیم چہ کجا چی اتک اور دریائے کنارے اوشتات۔ پدا چی گندیتی کہ دریائے تہا چی یک مزنیں بلاہیں پگلے در اتک، پگلے در اتک۔ اے زیم سرکپت ہمے پگلے سرا نشت۔ پگل کہ استی دریایا تار کنانی روگیں، آ دستا بارت زیما رسینگیں۔ سبحان اللہ۔ پگلا آ دستا بو اے زیمارا رسین۔ تو گوشی کہ منی دل توکا شوق پیدا بی۔ ذوالنون مصری گوشی کہ من گو کہ من بھی برواں بچاراں باریں اے زیم کہ استی پرچی آ دستا روگیں، زانا کجا کارے ہستتی کہ اللہ ایشی واسطہ پگل دیم the, اے سوار بی، ایشی بوجیگ ات، ایشی برت رسینتی۔ گوشی من بھی جلدی جلدی ہما کنارے شو وتارا رسین۔ من چاراں کہ ہمے زیم کہ استی ہمے پگل بڈا چی ایر کپت۔ ایر کپت، سیدھا یک درچکی چیرا روگا لگے اور اودا بزاں یک مسافرے درچکے چیرا درچکے چیرا آرام کنگیں، وپتا اور یک بلاہیں اژدہائیں مارے آئی سینے سریں سرے لک کتا، ڈنگ جنگ لوٹی آئی آرا۔ لوٹی کہ ایشارا ڈنگ بجنتیں، ہما ساعتا ای زیم کئیتیں، مارا را لچیتیں اور مارا را وتی ڈنگاں جنان کنتیں۔ زیم زہر زیادہ تیز بیتیں، مارے گردن لونجان بی، بنا کپی، مار مری۔ مار مریتیں، مسافر بچی، مسافر سرپد نہیں وابیں۔ پدا جلدی جلدی ہمیں زیم کہ استیں پدا روتیں، پدا ہما دریائے کنارے آ، ہمودا پگل موجود ہیں، پگل سر سوار بی، پگل آئی را پدا آ دستا با اور زیم پدا ایر کپی وتی گویا کہ منزلا روانہ بی۔ ایشی ء وتی دل ء توکا ہمے سمجھے کہ اے مرد کہ درچکے چیرا آرام کنگیں، زانا خدا ء یک مزنیں ولی یے، زانا خدا ء یک مزنیں دوستے کہ ایشی ء واسطہ اللہ تعالی ء بچار ایشی ء بچائینگ ء واسطہ زیمارا چہ کجا چی آرت اور چہ پیما پگلارا حکم دا کہ زیمارا جلدی برسین۔ اور ادا زیما آتک مارا را کشت اور چہ پیما گویا ایشی جان حفاظتی کو۔ معلوم بی کہ اے مرد یک مزنیں اللہ والے، مزنیں یک بزرگیں شخصے، اچ ما بننداں ایشی کرا تاکہ منارا بھی مزنیں فیضی برسی۔ ذوالنون مصری گوشی۔ فرمائنی تیں، وقتے کہ من نزدیکا شتوں، من ارادہ کو کہ ایشی پادانا بپرنچاں، من ایشی پادانا بپرنچاں کہ منی دست دنیگا نرستگا کہ ایشی چم پچ بیتاں اور چم پدا بند کتاں۔ منا ہنچو معلوم بی کہ ایشی چم سہر سہر اتاں۔ چمانی سہری اور ایشی نزدیک روگا چی بدبوئی کہ من اشکو تو منا ہنچو معلوم بی کہ گوشے زانا ایشی شراب وارت، شرابی معلوم بی منارا۔ تو منارا تعجب بی، حیرانی بی کہ اے مرد شرابی ہے، منا معلوم بی۔ من گوشتا بزرگے اور اے شرابی گوما خدائے اے مہربانی۔ انچو نوازش و انچو کرم۔ اناگہا غیبا چی آواز ات، اے ذوالنون مصری، پرچے حیران ئے؟ آخر ای بھی تو منی بندہ ایں، اگر شرابی ئے تو چی بی، آخر منی بندہ ایں، اگرچہ گندہ ایں بندہ ئے۔ اگر ما، من اللہ صرف نیکیں بندیانی وتی حفاظت بکناں، گڑا اے گنہگار کجا برواں بیچارگ؟ گڑا ایشانی نگہبان کئے بہ بی؟ آخر ای بھی منی بندیاں، اگر گندیاں لیکن منیگاں، داں کہ چند روزہ زندگانی دنیا ء ہستیں، من ایشانی حفاظت بھی کناں، من ایشاں نان بھی دیاں، من ایشاں لباس بھی دیاں، من ایشاں دولت بھی دیاں، تمامیں چیز من ایشان دیاں، پرچے کہ من زاناں از من بغیر ایشان کسی نیستیں۔ یاد بکاں، گویا کہ اللہ تعالی فرمان کنتیں، گفت حق گر فاسقی و اہل صنم، گفت حق گر فاسقی و اہل صنم، چون مرا خواند اجابت ہا کنم۔ اگر فاسقی بہ بی، اگر فاجری بہ بی، اگر بدکاری بہ بی، لیکن ہر ودی کہ آئی سرا مصیبتے کیت، توجہ بمن بدنتے، من پروردگار آئی مصیبتانا دور کناں۔ اے آواز اشکنگے گوما یک جذبے طاری بی ذوالنون مصری سرا۔ ترگا لگے آئی کے کر گورا ہمیں شرابی ئیگا، اور اشی افسوسیں غافلیں انسان سرا کہ ای ودی اللہ رحمت جوش توکا رچگایا اور ای بدبخت آرا زیرگے طاقت نیستیں، خواب غفلت توکا وابیں۔ وقتی کہ بیگاہ بی، سردیں سردیں گوات کشگا لگے، اشیا را سردیں گوات کہ لگے شرابی آرا، نی دوئیں چمے پچ کتاں پاد اتک نشت۔ ذوالنون مصری آرا دیتی حیران بی، پرچا کہ وتارا زانتے کہ من شرابی آں اور اے بزرگے، اے مسیتا چی اتکا، اے اللہ ذکر کنوکے، شرمندہ بی کہ من کہ استیں گرگ بیتوں، من شرابی آں، من اے بزرگ دیما چماں چارت نہ کناں اشیے۔ نی گوشتے، اے مقتدائے زمانہ، تو وتی مسیت مرچی یلہ داتا، ادا منی گورا جنگلا چیا اتکگے؟ گوشی، یبرے تو وتی حالا بیان بکن۔ تو کئے؟ گوشی، منی حال وتی سرا واجہ ظاہریں۔ تو گوشتی، خیر، نی من پیسرا گوشی، ما آئی را مار پیداشت کہ مارا بچار مرتا، ایشا کہ مار دیت سٹ۔ گوشی، نی سٹے کے ضرورت ہے، نی مرتا، نی مرتا۔ گوشی، اے بلائیں مار، گوشی، اے بدی تئی سینہ سرا نشتا بیتا تئی ڈنگ جنگا۔ گوشی، منی سینہ سرا؟ گوشی، ہو۔ بلے یک زیمی ای ڈولا، ای ڈولا اتکا، ای مارا را کشتگی، زیم پدا شتا، اے رنگا خدایا تئی سرا مہربانی کتا۔ ہما ساعتا سجدہ توکا کپی، گوشی، اے پروردگار ذوالجلال، منارا اے اللہ چدو بعد شراب یک قطرہ دست پر کنگ سور گوشتیں۔ اے پروردگار، من دگہ برے شراب نوراں۔ اے رب جلیل، من توبہ کتا، پروردگار تو مزن مہربانی ئے، منی خطایانا معاف بکن۔ خداوند ذوالجلال ایشی دعا قبول کو، توبہ قبول کو۔ یقیناً علاج گناہ ہمشیں کہ انسان وتی غلطیانی اللہ بارگاہ معافی بلوٹی۔ خدا فوراً قبول کنتے۔ دگہ یک شرابی قصہ یاد اتک منارا، وانے درود شریف آرا۔ اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك۔